The قیامت اللہ پاک اعمال شمیر نہ چھ دا گل خان سمرنے کے یوش میں رہے دا شیر خان سمر دی دا عرفان شمیر نہ اولی دا اترے والا دا تلا دا یو چابری کی والا نیکے کی دیں ابل کی والا گناہونا کی دیں دا اترے کنیکے درہ نیشوی جنت کے لئے داخل کرنا او کب گناہونا درہ نیشو جہنم سے بے بولو بدک کا مسئلہ دا دا رسنے مسئلہ دا بچانے صحیح بخاری اُد دا رنبے مسئلہ چی دا وزن الامار شتاو کرشتا دے جمہور علماء فرمائی چی وزن الامار دا آمار وزن دا قیابت دا رس دا حق او سچ دے آیات قرآنیہ احادیث نبویہ اجماع الامت پا دے بنے دے چی وزن دا آمار وشتا معتزلہ او زمونگا پسالا مسالحین روکی دری قسان دی امام مجاہد احمش زحاق دا دری امامان دی دیوی وزن نشتا دی معتزلہ دا دری ایمہ سرف دیوی وزن نشتا دیوی دا قرآن کی جرہ دی وی چند جو قرآن کی وزن را گر دی دا غیر مراد طول لدی دا غیر مراد عدل دی دکی جواب دی خدا دیل آخبر سراسر غلط دا چلی اکی دکی چی قرآن کی نمیزان صفت پدرنوالی حسپکوالی را غلط دی فمن فقلت موازینه ومن خفت موازینه انسان پدرنوالی سپکوالی سر نشی موصوب کلی چی موصوب کولیشی نمیزان موصوب علماء محققین میں چیزا خور غلط تھی چیزا قیامت پرد باندی وزن دا عمال رشتا او یعنی میزان حسی و میزان معنوی جمہور محققین ہوئی تھی میزان حسی میزان جسمانی شتا دے او دکا فرقہ ہوئی چیزا میزان معنوی دے چیزا بارت دا عدل ندر دویمہ مسئلہ میزان یو دے کا گن دی یو قول داری کی گن موازین دی گن پدی ہو جائے اللہ جب راو لے موازین موازین جب دے میزان برا دی جب دے موزون برا دی قدرت جب دے میزان دا او دا گنوالے دا دو وجنہ دے یا دا انسانان دا وجنہ چا انسانان پا کرباو دی دا تلیبن دا سی ایا دا اعمال دا وجنا دا فرض و ذانلا تلی دا واجب و ذانلا دا سنت و ذانلا دا نفل و ذانلا دا منظر ذانلا دا روجی ذانلا دا حج ذانلا دا عمر دا فدیل انوالی دا جمع پدی و جنا وردان ادوین محققین ونما فرمائیم تیویزان یو دی میزان یو شو نو دا جمع اللہ سنگر آولی دا نو دا غی محدشین کم جوابون اکی یو آسان جواب داری تازیمن تازیمن نشان حضر میزان چی دا تلا دیل روی شان والا دا لکہ سنگا چی قرآن کی اللہ تعالیٰ جلوح علیہ السلام باقی فرمائی کذبت قوم نوح للمرسلین دنو علیہ السلام قوم پیغمبران در غجل اوکانا لکھتے دا مرا دا دانم خبری لوگی کردی دا چیئے دا چیئے لوگی لنو علیہ السلام قوم تو یو پیغمبر تلو نو علیہ السلام دا جب اللہ سنگرہ بولیا میزا تازیمن تازیمن کہ دنو علیہ السلام دوبر لوگی شام دے چا اللہ تعالیٰ فرمائی کہ دے درخجن نرل ما تداسی دی لکھا ٹول پیغمبران درخجن پڑی مذکرنگی دا تر یا ولا خدا دا کرباو تلو پا سے اگر او حدیث کے لاغری ہی نبی علیہ السلام فرمائی کہ اللہ تعالی داود علیہ السلام تدا تر او خورا کہ داود دا غتل دا
جزوا پتی اعمال تلم خدا سنگ تلوا دا دسرو درو دا تلولو تل نوا دا خلیل تلولو تل نوا دا بندلی و دا بوجول پیچی تلی دا تل نوا دا دی تلی یو چابلی دا مشرق نا تا مغرب پوری دی دوم رلوی تل دا لیکن کالا داود علیہ السلام دا تلولی دا لار پشا بوری دو بے ہوش شو وی داود شا پلار ڈکی دا شا پلی دا پس کبلا کئی بے ہوش شو ورطا بیا چی لکسا تیر شو پہ ہوش شو اللہ تعالیٰ و تبی چی داود خبر ورہ دا انسانان لما بندگان اچی پتی کی چا یو پیرا الحمدللہ پہ اخلاص سرووی او پاگی دکم سواب ورکم دا چاپڑے پہ رکم دا اللہ دور رحم دے بھوٹا و مونگا نالائی کی نداول موادین القسطا تصبہ میری کی موادین موصوب پہ قسطن صفت دے مطابقت شرط تلتا خلی سجی موصوب جمع دا اور صفت مفرد دے محدثین بدا جواب ہوئی کہ وہ جواب کہتے ہیں امام بخاری کی پخبلا ایو جواب دا سلی کہ دلتا عبارت پہ حضب دا مضاد سلی اجی ونداول موادین دوات القسط انصاف والا دنیا کی دلی خلق تیری دی تاسو وقت کو رہے کرا ار انسان پار عرب پخپل عربی توب کے ماہیری یاو دکاندارو کور سر افوا کی دکانو کور تے بیتلے ہوا دو دڑے ساتھ رہی نیک دکاندارو دو دڑے یاو درنا یاو سپکا درنی نم الحمدللہ اد سپکی نم سبحان اللہ دچی کلب والا دی زمیدارو غلا نولا غنم جوارو گشی بولا گروجی بیراوڑی خرسولی بیبی دبا دا سال پار کو کور کے بے آواز بی دا دڑے روڑے ایو دی کم دڑے بی الحمدللہ دڑے میں بی جنی اچھے چارہ بے ورکاو کرا نسپک بے ورکاو بی دا دڑے روڑے بی کم دڑے بی سبحان اللہ وہ دڑے دے بی نسپک بے ورکاو اور انسان پاہ پر آرامی تو کے باہری کرا اللہ تعالیٰ فرمائی کہ زکم ترہ کیرم اب انصاف والی ترہ انصاف والا خلی وَأَنَّ أَعْمَالَ بَنِي آدَمَ لِيَوْمِ الْقِيَامَةِ فِي يَوْمِ الْقِيَامَةِ لِأَجْلِ يَوْمِ الْقِيَامَةِ فَلَا تَقْدِيرَ هَذِهِ وَأَنَّ أَعْمَالَ بَنِي آدَمَ وَقَوْلُهُمْ تُوزَن أَوْ أَعْمَالَ بَنِي آدَمَ بَتَلِيشِ أَعْمَالَ بَنِي آدَمَ